جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں اڄ تہاݙے واسطے پروگرام گھن کے آئے ہیں، پروگرام وسیب دے رنگ، اور اساں ایں ٹائم موجود ہیں جناب ملتان سٹار لائٹ تھیٹر دے اتے، اور سٹار لائٹ تھیٹر دے جتنے وی ستارے ہن، اڄ تہاکوں ایں پروگرام دے وچ نظر آسن۔ اور ساݙے نال ایں ٹائم موجود ہیں جناب خوبصورت، انہاں دا ناں بڑا خوبصورت ہے، یقیناً بندہ جس ٹائم ناں سݨدا ہے بندے کوں کھل ضرور آندی ہے، اور ویسے وی ماشاءاللہ ہک ہاسیاں دی پٹاری ہن، انہاں دا ہک نام نہیں، اے ویسے وی بہت اچھے آرٹسٹ ہن، اور یقیناً بڑی ساری انہاں دی سٹرگل ہے، بڑا سارا وقت گزریندے پئے ہن۔ شاہد کمپیوٹر صاحب ساݙے نال موجود ہن، اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ کیا ایں ٹائم جیڑھا ڈرامہ ہے تہاکوں کیسا لڳدا پئے، اور تساں مطلب پبلک تہاݙے نال کیویں محبت کریندی پئی ہے، پہلے دی طرح کریندی پئی ہے یا کوئی اوندے وچ تبدیلی ہے؟ جی، سب تو پہلے تو بڑی مہربانی جناب جھوک ٹی وی کا، شکریہ ادا کرتے ہیں جو فنکاروں کے پاس آئے ہیں ان سے پوچھنے کے لیے۔ جی، کرونا کے بعد ڈرامہ تقریباً چینج ہو گیا ہے۔ ہمارے ڈائریکٹر ہیں زوار حسین بلوچ صاحب، جن کا نام ہی کافی ہے۔ آئے ایک سے بڑھ کے ایک ڈرامہ ہوتا ہے۔ پچھلے ڈرامے میں بھی جیسے اب پبلک تھی نا، پہلے کرونا سے پہلے کم تھی، لیکن کرونا ختم ہونے کے بعد لوگ ذہنی اذیت میں تھے، پریشان تھے، لیکن پبلک بڑھ گئی ہے۔ اب ڈرامے کا معیار بھی چینج ہو گیا ہے۔ زوار صاحب کا ڈرامہ ایک سے بڑھ کر ایک ڈرامہ ہوتا ہے، ٹھیک ہے۔ یہ ڈرامہ یقین کریں اتنی اچھی سٹوری ہے کہ پبلک کو مزہ تو آ ہی رہا ہے، ہمیں اس سے زیادہ مزہ آ رہا ہے۔ اچھا شاہد بھائی، اے ݙسیسو کہ ماشاءاللہ تساں ہک سینئر آرٹسٹ ہیوے، ماشاءاللہ تہاݙی زندگی گزر ڳئی ایں فیلڈ دے وچ، تساں کیا سمجھدے ہو کہ جیڑھا ایں ٹائم موجودہ ڈرامہ تھیندا پئے، اے فیملی پلے دے مطابق ہے؟ سر، بالکل فیملی پلے دے مطابق ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایں ٹائم جیلے جینٹس بیٹھے ہوندے نا، اوندے وچ سارے کولوں بھئی ساری ہوندی ڳالھ تے اوندے ہوندے مطلب ݙو۔ جی۔ ہݨ عوام جیڑھے پاسے مرضی گھن ونڄے۔ Very good. ٹھیک ہے، تے اے تے اپݨے مائنڈ دے مطابق نا، اساں ڳالھ اچھی کرینے ہیں تو پبلک گھن ویندی غلط پاسے۔ اے پبلک دا قصور ہے، ساݙا قصور نہیں۔ لیکن باقاعدہ ڈرامہ ایں ٹائم فیملی واسطے وی آرٹس کونسل وچ پیش تھیندے ہن۔ باقی اساں وی اتھاں تقریباً عنقریب زوار صاحب شروع کریندے پئے ہن کہ فیملی شو شروع کریندے پئے ہن۔ اچھا شاہد بھائی، اے ݙسیسو کہ ماشاءاللہ اڄ تساں وسیب دے رنگ پروگرام دے وچ موجود ہوئے، سارے ناظرین کوں کیا پیغام، ایویں میں تاں کوئی تھوڑے جیہے ہسدا کھیݙدا کوئی پیغام؟ میں آہدا جی پیغام ایہو ہے کہ ساریاں کوں ہک ݙوجھے دے نال نا کھل کے رہوݨا چاہیدا ہے، محبت بکھیرنی چاہیدی ہے، کیونکہ پاکستان ساݙا گھر ہے۔ بے شک۔ ٹھیک ہے، اساں ایندی اپݨے گھر دی جتنی حفاظت کریسوں، اتنا ساݙا گھر بہتر ہوسی۔ خاص طور تے میں آکھساں کہ اپݨے بزرگ ماں پیو دی عزت کرو، قدر کرو، کیونکہ ماں پیو بار بار نہیں ملدے۔ ہاں جی ناظرین، ساݙے نال موجود ہن جناب شاہد کمپیوٹر صاحب اور پروگرام وسیب دے رنگ۔ اڄ اساں تہاکوں ڈھیر سارے ستارے ایں پروگرام دے وچ ملویندے پئے ہیں اور یقیناً تہاکوں اے پروگرام ݙیکھ کے بڑا مزہ آسی۔ اور اپݨے کمنٹس ضرور ݙسیسو، ہر فنکار دے بارے چ ݙسیسو، اور انشاءاللہ تعالیٰ ساݙی کوشش ہوسی کہ اساں ہر ہفتے ایں پروگرام کوں جاری ساری رکھوں۔ اساں ہݨ ملویسوں تہاکوں کہیں نویں مہمان دے نال۔ اللہ حافظ۔